sur 5 finales sur 7. On en a perdu une, on en a gagné deux. Il nous en reste encore une. On a perdu deux, on en a gagné deux. Et il nous en reste encore une en première division. Donc c'est un travail. On est là depuis 10 ans déjà avec l'équipe, avec le staff. Et c'est un travail de longue haleine qui commence à payer. Maintenant sur Rabat, c'est vrai qu'on est le club labellisé par la fédération. Donc c'était pas comme ça au début. Donc c'est tout un travail qui a été fait de longue haleine avec tout le staff, tous les entraîneurs. Et bien évidemment le comité, le président qui nous a soutenus dans ce travail axé sur la compétition et non pas le tennis loisir. Donc là, bah, au bout d'un moment, ça paye. Ça fait 10 ans de travail tous les jours. Et finalement, soit on forme des jeunes, soit on attire d'autres jeunes qui viennent d'autres clubs aussi. Dans la mesure où on est un club sérieux et tout le monde commence à reconnaître notre travail qui est fait sérieusement. نرقوك قام بطولة جيدة لأنه ربح خمسة المباريات باش يوصل النهاية. النهاية ما كانتش سهلة لأنه الفرقة ديال شاميل وسكة الحديدية ديال الرباط عندها لاعبين عندهم تجربة كبيرة وحنا عندنا لاعبين شبان ووصلنا النهاية. يعني حنا فرحانين بالنهاية ديالنا الحمد لله، وعندنا فرقة فيها شبان عندهم 14 15 عام 16 عام، يعني ماشي سهل باش انك توصل النهاية بشبان عندهم 15 عام 16 عام، لانه البطولة المغربية للكبار. والحمد لله الحمد لله على هاد النتيجة وعلى هاد الانجاز هذا الحمد لله. الكوك يبقى نادي كبير بالمغرب، من اقدم الاندية في المغرب، وكيخدم بجدية وكيخدم في تطوير التنس المغربي، والحمد لله على هاد النتيجة هذه. الحمد لله الحمد لله، هانئ لاكسا ل 2016 كتلعب 8 ديال كتشارك ب 8 ديال الفروق و 6 على 8 كاين اللي لعب النهايه وكاين اللي ان شاء الله كيخدع اللقب، وكنتامل مازال النهائي اللي مازال ما تلعبوش ان شاء الله يكون موافقنا الحظ وناخذوا مازال الالقاب. فيما يخص المقابله ديال اليوم مع النادي الكلوب شيمينو، كان رونكونتر في المستوى، وكنهني نادي شيمينو على الانتصار ديالو بروح رياضيه لانه يستحقوا الربح، كانوا احسن منا. وفي نفس الوقت كنهني البطلات ديالنا ديال لاكسا اللي كانوا في المستوى وكانوا بروح قتاليه من الاول من 10 الصباح حتى 3 العشيه. والحمد لله انكور اون فوا هانئا لكاع اللي كيساهم في التنس المغربي من قريب ولا من بعيد وعلى راسهم